الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. تمام حضرات محبت کر۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. جتنے بھی دوست اتھاں کٹھے تھئے ٻیٹھے ہیں، تساں سارے کوں میری طرفوں عید الفطر ٻہوں ٻہوں مبارک ہووے۔ رب تعالیٰ نے ساکوں انعام عطا کیتے کہ پورا مہینہ ساکوں آکھے سی بکھے تسے رہوے، جݙاں بکھے تسے رہسو، اوندے آخر تے ساکوں اے انعام ݙتے، آکھے سن اے ݙیہاڑاں، ایں ٹائم تساں جس ٹائم چاہو مٹھا سیواں کھا سڳدے ہو۔ اگر اوندے آکھݨ تے ایویں بکھے تے تسے رہ ویسو، جیڑھے پاݨی کولوں روکے اساں رک ڳئے ہیں، کوئی لقمہ کھاوݨ کولوں روکے اساں رک ڳئے ہیں، تاں وت آکھے اینڈ تے تہاݙے واسطے ایویں مٹھا سیواں ہوسن، تہاݙے عیداں ہوسن۔ اگر اے دنیا وی ساݙی ایویں ہے، ہک روزے دی مانند ہے، ہک ݙیہاڑ دی مانند ہے، توں آکھیں اے دنیا ہک خواب دی مانند ہے، ایویں تھوڑا جیہاں۔ اگر ایں دنیا دے اندر اساں انہیں چیزاں کولوں رک ڳئے ہیں، جنہیں کولوں میرے رب تعالیٰ نے روکے اور اوہے کم کیتے جنہیں دا رب تعالیٰ نے حکم ݙتے، تاں فرمائے جݙاں ساکوں ملسو تہاݙے عیداں ہوسن۔ تاں جیویں حافظ ارشاد صاحب سݨیندے پئے ہن کہ میرے نانے سائیں کوں اے شعر ٻہوں زیادہ پسند ہا، جو رل ڳیوں، ہاں، جے رل ڳیوں، ڳیوں لیکھے لڳ۔ جیڑھا آ کے انہاں نال رل ویندے، او کہیں نہ کہیں لیکھے لڳ ویندے۔ تے اساں سارے جیڑھے اتھاں آئے ٻیٹھے ہیں مرشد دے دروازے دے اتے، مسجداں ٻیاں وی ڈھیر ہن، لیکن اساں آکھیا اساں وی سید دے دروازے تے نماز پڑھسوں۔ اساں ایہو ݙسݨ آئے ٻیٹھے ہیں جو سوہݨا اساں تہاݙے نال رلے ہوئے ہیں۔ تے جیڑھا اللہ دے پیارے نال رل ڳئے، تاں یقیناً او کہیں لیکھے لڳ ڳئے۔ تاں انہاں نال رلݨ واسطے طریقہ ایہو ہے، جیڑھا قرآن نے آکھے کہ ساݙے کولوں جیڑھا تساں سدھا رستہ منگدے پئے وے، او رستہ انہیں شہنشاہیں دا رستہ ہے پیا۔ تاں اے مہینہ ساکوں ایہو کجھ ݙسݨ آندے جو اگر اساں انہیں دے رستے تے چلسوں تاں ساݙے اڳوں عیداں ہی ہوسن پیاں۔ دین اسلام ہک خوبصورت ترین دین ہے پیا۔ اور اوندے منݨ والا رب تعالیٰ وی ایہو چاہندے کہ جیڑھا اسلام کوں منیندے، جیویں میرا دین خوبصورت ہے، اوکوں منݨ والا اوویں خوبصورت تھی ویندے۔ تے جݙاں سوہݨے رسول کولوں پچھا ڳئے کہ آقا، سوہݨا ساکوں ݙساؤ، مسلمان کون ہوندے؟ مسلمان کون ہوندے؟ متاں اساں ݙاڑھی رکھ کے، ٹوپی پا کے، سفید لباس پا کے، تسبیح چا کے، نمازاں پڑھ کے، حج عمرے کر کے، سارا کجھ کر کے، اساں سمجھوں اساں مسلمان بݨ ڳئے ہیں۔ سوہݨا اساں مسلمان ہوسوں؟ سوہݨا مسلمان کون ہوسی، ساکوں تساں تاں ݙساؤ ہا۔ سوہݨے نے فرمایا، مسلمان او ہوسی جیندے ہتھ اور زبان کولوں ٻئے محفوظ ہن۔ جیندا ہتھ ݙوجھے واسطے نفع بخش ہوسی، جیندی زبان ݙوجھے واسطے نفع بخش ہوسی، جیندا مال ݙوجھے واسطے نفع بخش ہوسی، جیندی اولاد ݙوجھے واسطے نفع بخش ہوسی، فرمائے او سارے کولوں ودھ کے کامل مسلمان ہوسی۔ تے اے رمضان جیڑھا ہے، ساکوں جو آکھے نا تساں بکھے تسے رہوݨے، اے ساکوں صرف اپݨی ذات واسطے بکھا نہیں رکھا ڳیا، بلکہ ساکوں اے ݙساوݨ واسطے بکھا رہ ڳئے، تہاݙے کولوں تاں ہر شے ہے پئی، جیندے کولوں نہیں ہوندی اوندے تے کیویں گزردی ہے۔ اے رمضان ساکوں اے ٹریننگ ݙیوݨ آیا ہا۔ ہک مہینہ تہاکوں اساں رکیندے جو پئے ہیں، کیوں رکیندے پئے ہیں؟ تاکہ تہاکوں غریب دا احساس تھی سڳے، تہاکوں غریب دا پتہ لڳ سڳے۔ دین اسلام ہمیشہ محبت سکھائے، پیار سکھائے، ݙوجھے نال، اپݨے نال۔ اساں ݙیکھوں دین اسلام توں پہلے لوگ اپݨے بیٹے کوں زندہ درگور کر ݙیندے ہن تے اپݨے پتراں کوں انہیں کݙیں چمیا نہیں۔ ہک موقع جݙاں سوہݨا رسول اپݨے بیٹے کوں، حسنین کریمین کوں، جنت دے سرداریں کوں، ایں کائنات دے سرداریں کوں اپݨی گود مبارک وچ چا کے چمدے ٻیٹھے ہن۔ ہک بدو نے آکھیا، تساں سوہݨا اپݨے ٻالیں کوں چمدے وے، اساں تاں کݙہیں نہیں چمیا۔ میݙے 10 ٻال ہن، میں انہاں کوں کݙہیں چاتا وی نہیں، میں تاں کݙہیں نہیں چمیا۔ سوہݨے رسول نے آکھیا، اے تاں رحمت ہے، اللہ تعالیٰ جیندے دل وچ پا ݙیوے۔ تاں فرمائے نے، اوں بندے نال ساݙا تعلق ہی نہیں، جیڑھا اپݨے وݙیاں دا احترام نہیں کریندا، اپݨے چھوٹے نال پیار نہیں کریندا۔ فرمائے نے، سبحان اللہ۔ جگر دا ٹکڑا ہے۔ تاں سوہݨے رسول نے ساری زندگی ایہو سکھائے کہ اپݨے وݙیاں دا احترام اور اپݨے چھوٹے نال پیار۔ تو اسلام توں پہلے ݙیکھو اپݨے وݙیاں نال کیا سلوک تھیندا ہا۔ لوگ اپݨے ماء پیو کوں، اپݨے ٻڈھیاں کوں جنگلیں چھوڑ آندے ہن، پہاڑیں چھوڑ آندے ہن، جو ساکوں انہیں دی خدمت نہ کرݨی پووے۔ لیکن جݙاں سوہݨا رسول آئے، تاں سوہݨے رسول نے آ کے کیا فرمائے؟ تساں جنت ایݙے نہ تلاش کریا کرے، اساں تہاݙے والدین دے قدمیں چ رکھ ݙتی ہے۔ تساں انہیں دی خدمت کرے تاں اتھائیں جنت مل ویسی۔ اتنے تک فرمایا، قرآن نے آکھے کہ انہاں کوں اف تک وی نہ آکھے۔ قرآن تاں ساکوں آہدا پئے، اگر تساں نجات چاہندے وے تاں انہاں کوں اف تک نہ آکھے۔ میکوں ݙسو، اتھاں اگر ساݙا ٻڈھڑا بابا ساݙے نال الاوݨ کولوں ݙردے، ساکوں اے آکھݨ کولوں ݙردا ٻیٹھے کہ میݙا پتر میکوں عید دا سوٹ گھن ݙے۔ اگر او روٹی منگݨ کولوں ساݙے کولوں ݙردا ٻیٹھے، تاں میکوں ݙسو، سوہݨے رسول نے جیڑھا طریقہ ݙسیا، کیا اساں مسلمان ہوسوں کہ کائنا ہوسوں؟ تاں یقیناً اساں رستے تے نسے چلدے کھڑے۔ سوہݨے رسول نے تاں اتنا آکھیا ہا کہ انہاں نال الاؤ تاں اپݨا لہجہ دھیما رکھے، انہاں نال ٻول چال، انہاں نال پیار سکھایا ہنے۔ صرف اپݨے نال نہیں، غیریں نال اتنا پیار سکھائے نے۔ سوہݨے رسول ہمیشہ غریبیں دا جتنا خیال کریندے ہن، اتنا ٻیا کہیں دے نال نہیں کریندے۔ ایں دنیا دے اندر اساں ݙیکھوں کہ ساݙی کوشش کیا ہوندی ہے کہ اڄ کل سوشل میڈیا دا دور ہے، اساں کوشش کریندے ہیں کہ وݙے توں وݙے بندے نال سیلفی بݨا گھنوں، ہک تصویر بݨا گھنوں، جو ساݙی وقفیت وی بݨ ویسی، لوکیں ساݙی ٹور وی بݨ ویسی، جو بھئی ایندے تاں بڑے تعلقات ہن۔ عوام میکوں ڄاݨدی ہوسی کہ ہاں بھئی فلانے ایم این اے یا ایم پی اے دا ڄاݨݨ والا ہے پیا، فلانے پیر دا ڄاݨݨ والا ہے پیا، اوندے نال ایندا آ ونڄے سلام دعا ہے پئی۔ لیکن سوہݨے رسول نے کیا آکھے؟ سوہݨے رسول نے آکھے، قیامت والے ݙینہہ تساں میکوں ڳولݨا ہووے تاں آوائے میں غریبیں دے درمیان کھڑا ہوساں۔ یا رسول اللہ۔ اچھا۔ فرمائے نے، تساں تاں اتھاں امیریں دے کٹھے سیلفی بݨا کے خوش تھیندے وے، وݙے وݙے لوکیں کوں مل کے خوش تھیندے وے، پر فرمائے نے، میکوں خوشی کیا تھیندی ہے؟ فرمائے، قیامت والے ݙینہہ آسو جو سائیں میکوں تساں غریبیں چ ݙیوائے، کیونکہ میکوں خوشی ہمیشہ غریبیں تھیندی ہے۔ تو سوہݨے رسول کوں ہمیشہ غریبیں دی مدد کر کے، انہیں دے کٹھے رہ کے ہمیشہ خوشی تھیندی ہے۔ فقیر فقیر لوکیں کوں اپݨے کٹھے ٻلہا کے سوہݨے کوں خوشی تھیندی ہے۔ تاں اے اسلام، اے دین، اے ماہ رمضان ساکوں ایہا چیز سکھاوݨ آندے کہ ݙوجھے نال پیار کرݨے، غریبیں دا خیال رکھݨے۔ دین اسلام نے تہوں اے زکوٰۃ، فطرانہ، اے عشر دا حکم تہوں ݙتے کہ تاکہ تساں جو کجھ اناج اخذ کریندے وے، جو کجھ پیدا کریندے وے، جیڑھی رڑھ وہیندے وے، اتوں داݨہ حاصل کریندے وے، یا جو کجھ وی حاصل کریندے وے، او صرف تہاݙی نہیں، بلکہ اوندے وچ روٹی دا حصہ تہاݙے ہمسائے دا وی ہے۔ اساں اگر اوہا روٹی ونڈ کے کھاندے کھڑے ہیں، جیویں سوہݨے رسول نے آکھیا ہا کہ عید دا ݙیہاڑ گوشت صرف آپ نہ کھوائے، اگر ہمسائے کوں گوشت نہیں کھوا سڳدے، اوندا شوروا اتنا پتلا کرائے جو تہاݙے کٹھے ٻہہ کے او نال ہمسایہ وی کھاوے ٻیٹھا۔ اساں اگر اے خیال رکھدے کھڑے ہیں، نال والے ہمسائے دا خیال رکھدے کھڑے ہیں، تاں یقیناً جس طرح ویسوں، اڳوں وی ساݙیاں عیداں ہوسن، ایں جہان وچ وی ساݙیاں عیداں ہوسن۔ دعا ہے کہ اللہ کریم اساں سارے کوں اپݨے سوہݨے رسول دی تعلیمات تے عمل کرݨ دی توفیق عطا فرماوے، اور انہاں دی تعلیمات تے عمل کریندے ہوئے ہک ݙوجھے دی مدد کرݨ دی اور ہک ݙوجھے نال پیار محبت نال رہݨ دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔